اچی آکھو نا۔ ہیں؟ ہاں۔ اللہ اللہ۔ خوشاں کر کے، ہیں، گھر آباد پئی کریندی۔ ہݨ او اوندے نال نہیں ہلیندی، او اوندے نال نہیں ہلیندی۔ سس نونہہ کنے کاوڑی ودی ہے تے نونہہ سس کنے کاوڑی پئی۔ اے میݙے واسطے عذاب ہے، او آہدی اے میݙے واسطے عذاب ہے۔ اے نہیں سے ݙٹھا جو سارا بیج کینجھا ہے، بنیاد کینجھی رکھی ہاسے۔ اچھا، ٻیا تاں ٻیا، ہݨ تاں او ٻیا دوست آ ویندے۔ یار، اے کینجھی شادی پیا کریندیں توں؟ ہیں، تیݙے کولوں کائنی پیسے میراثݨ دے، میں گھن آندا ہوں۔ میں جو ہاں، میں جو تیݙا دوست ہاں۔ نچوا، نچوا، فجر کوں ولا آکھسی، یارو، کوئی 10، 20 ہزار تاں ݙیویں ہا چا۔ ایشو دی ساری ݙیہاڑ جو نچوائے سی ساکوں۔ ہائے، ہائے، ہائے۔ نامراد کینجھی سیاݨی ہے۔ گھر وچوں غیرت دا جنازہ ہی کڈھ ڳئی ہے، تیݙا جیب ہی صاف کر ڳئی ہے، گھر دی دولت ہی لٹ ڳئی۔ تے توں خوش تھیا ٻیٹھیں، واہ، کینجھی شادی ہو جائی۔ محبوب دا طریقہ اپنا، اللہ دی قسم، جتھوں محبوب دا طریقہ آئے، جیڑھی ڳلی توں گزردا ڳئے، رنگ لڳدا ڳئے۔ اچی آکھو چا سبحان اللہ۔ کاوڑے تے نہیں ٻیٹھے۔ اچھا، میں تہاݙا کیڑھا قرضہ ݙیوݨے؟ 10 روپے نہیں؟ ہاں، توں بندہ چنڳا۔ اچی آکھو سبحان اللہ۔ محبوب کل سوہݨا ختم رسل۔ ہک ہی لنگے ݙتی ویندے، ولا نہ ولسی۔ اچی آکھو سبحان اللہ۔ میں متھے پڑھدا سارے۔ ہاں، گھوٹ دا بھرا ہے۔ محبوب دا۔ محبوب کل سوہݨا ختم رسل، جتھوں لنگھدا ڳیا رنگ لیندا ڳیا۔ محبوب کل سوہݨا ختم رسل، جتھوں لنگھدا ڳیا رنگ لیندا ڳیا۔ عبداللہ دا چن، دکھیاں دا سڄݨ، کیویں توحید نوں ورتیندا ڳیا۔ محبوب سوہݨا، محبوب دی شادی سوہݨی، محبوب دی سنت سوہݨی، محبوب دے اخلاق سوہݨے، محبوب دی صورت سوہݨی، محبوب دی سیرت سوہݨی۔ اچی آکھو چا سبحان اللہ۔ اچی آکھو سبحان اللہ۔ اللہ دے سوہݨے حبیب فرمیندن، او لوگو، زینوا منازلکم، اپݨے گھریں کوں آباد کرو، گھریں کوں برباد نہ کرو۔ گھر برباد نہ کرو، گھر آباد کرو۔ زینوا منازلکم، اپݨے گھر آباد کرو۔ او سوہݨا نبی، رحمت للعالمین نبی، جیڑھا صرف اپݨے واسطے ہی رحمت نہیں، بیگانے واسطے بھی رحمت ہے۔ جیڑھا صرف اپݨے دے گھر آباد کرݨ نہیں آیا، لوکیں دے گھر بھی آباد کرݨ آئے۔ اپݨے دے گھر بھی آبادی دے سبق ݙیندے تے بیگانے دے گھر دے آبادی دے بھی سبق ݙیندے۔ سبحان اللہ۔ اچی اچی آکھو چا سبحان اللہ۔ ذوق نال آکھو سبحان اللہ۔ شوق نال آکھو سبحان اللہ۔ بھئی تساں ہٹ وی نہیں، ہک پاسے تھی ونڄو۔ بھئی تھیوو۔ کھڑ ڳئے ہو کھمبے بݨ کے۔ اچی آکھو سبحان اللہ۔ شوق نال آکھو۔ تہاݙا ایہ حال تے پچھے میں ٻیٹھاں۔ سمجھے؟ بکھ تک نے میکوں ڈھیر لڳی ٻیٹھی، میکوں پتہ ہے جیڑھا میں نہ سمجھے؟ لیکن تہاݙا ایہو حال پچھے کیویں تھیسی؟ الیسو تاں کوئی سفر تھیسی۔ اچی آکھو چا۔ سارے آکھو۔ جنہیں دی شادی تھی ڳئی ہے آکھو۔ جنہیں دی شادی نہیں تھئی او تاں اچی آواز نال آکھن تاکہ جلدی شادی تھی وینے۔ ہیں؟ جلدی شادی تھیسی انشاءاللہ۔ ہیں؟ گھوٹ اڄ توں ہی آکھ نا ذرا سبحان اللہ۔ ہاں، سارے ٻولو سبحان اللہ۔ زینوا منازلکم، گھریں کوں سوہݨا بݨاہے، اپݨے گھریں کوں آباد کراہے، برباد نہ کراہے۔ اللہ دے حبیب، گھر آباد کیویں تھیندن، گھر برباد کیویں تھیندن؟ اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم ارشاد فرمیندن، او لوگو، جیڑھے گھر دے اندر گانا بجانا ہووے، او گھر برباد تھیندے۔ جیڑھے گھر دے اندر بے حیائی ہووے، او گھر برباد تھیندے۔ جیڑھے گھر دے اندر بے غیرتی ہووے، او گھر برباد تھیندے۔ گھریں کوں برباد نہ کرو، گھریں کوں آباد کرو۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میݙا گھر کیویں آباد تھیسی، کیویں سوہݨا تھیسی؟ فرمایا، زینوا منازلکم بالصلاۃ وتلاوۃ القرآن۔ تہاݙے گھر آباد تھیسن عبادت نال، تہاݙے گھر آباد تھیسن اللہ دے قرآن دی تلاوت نال۔ سبحان اللہ۔ ہیں؟ سچ ہوسی؟ اللہ دی قسم، اللہ دی قسم، تلاوت قرآن نال گھر آباد تھیندن۔ اللہ دی عبادت نال، نماز نال گھر آباد تھیندن۔ سبحان اللہ۔ اللہ فرمیندن، جیڑھے گھر دے اندر عبادت ہووے، اللہ دے قرآن دی تلاوت ہووے۔ ہائے ہائے۔ اور ایک بی بی فاطمۃ الزہرا دی اڄ شادی پئی تھیندی ہے۔ سبحان اللہ۔ بی بی فاطمۃ الزہرا دی شادی ہے، اللہ دے نبی دی بیٹی دی شادی ہے، چھوٹی بیٹی، لاݙلی بیٹی فاطمۃ الزہرا، سیدۃ نساء اہل الجنۃ۔ جنتی خواتین دی سردار۔ سبحان اللہ۔ ہیں؟ اللہ اکبر۔ شادی پئی تھیندی ہے اور ہوں شادی والی رات ہی کئی سپارے قرآن دی تلاوت پئی تھیندی ہے۔ اچی آکھ چا سبحان اللہ، محبت نال آکھ ذرا سبحان اللہ، شوق نال آکھ سبحان اللہ۔ وے تیرے میرے واسطے آئیڈیل خواتین وچوں بی بی فاطمۃ الزہرا دی شادی ہے۔ تیرے میرے واسطے نمونہ اماں عائشہ دی شادی ہے۔ تیرے میرے واسطے نمونہ اماں حفصہ دی شادی ہے۔ تیرے میرے واسطے نمونہ، اللہ اکبر، بی بی حفصہ دی شادی ہے۔ سبحان اللہ۔ امہات المؤمنین دی شادی ہے۔ تیرے میرے واسطے آئیڈیل کوئی لاہور دی کنجری نہیں، کراچی دا کنجر نہیں، اللہ اکبر، برطانیہ تے امریکہ دے کنجر نہیں۔ تیرے میرے واسطے آئیڈیل نمونہ سوہݨا محمد ہے، سوہݨے محمد دے صحابہ ہن، سوہݨے محمد دے ازواج مطہرات ہن، سوہݨے محمد عربی دے صحابہ تے صحابیات ہن۔ جے انہیں دی شادی تھی سڳدی ہے، جیندے واسطے اللہ نے کائنات بݨائی، انہیں دی شادی بغیر، اللہ اکبر، انہیں طبلے طبوریں دے بغیر تھی سڳدی ہے، تے تیری میری شادی بھی بغیر طبلیں دے تھی سڳدی ہے۔ انہیں دی شادی بغیر گانے دے تھی سڳدی ہے، تے تیری میری شادی بھی تھی سڳدی ہے۔ انہاں دی شادی، جیڑھے پاک پاکیزہ لوگ، جنہیں دے صدقے اساں تہاکوں اڄ ٹکر پئے کھاندے ہیں، پاݨی دا گھٹ پیا ملدے، جنہیں دے صدقے، اللہ دی قسم، جے انہیں دا شادیاں سادیاں سادیاں تھی سڳدن، تے تیری میری شادی بھی سادی سادی تھی سڳدی۔ انہیں دے شادیاں کتنا پاکیزہ ہن، فرش کنوں گھن کے عرش تک دھماں لڳیاں کھڑے ہیں۔ فرش کنوں عرش تک دھماں ہن۔ جنہیں دی شادی تے حوراں گیت آکھن، جنہیں دی شادی تے ملائکہ سلام پڑھن۔ سبحان اللہ۔ جنہیں دی شادی دیاں دھماں فرش کنوں عرش تک ہوون، انہیں دیاں شادیاں کینجھا سوہݨیاں تے کتنا سادیاں۔ اللہ اکبر، کوئی ڈھول نہیں، کوئی طبلہ نہیں، کوئی سرنگی نہیں، کوئی ناچ ناچبا نہیں، کوئی جھمر تاڑی نہیں۔ جے انہیں دیاں شادیاں بغیر جھمر تاڑی دے تھی سڳدین، تیݙیاں میݙیاں شادیاں وی جھمر تاڑی دے بغیر تھی سڳدین۔ اچی آکھو چا سبحان اللہ، محبت نال آکھو نا ذرا سبحان اللہ، شوق نال آکھو سبحان اللہ۔ نہیں میں تساں دھکا سٹارٹ ہی رہسو یا کہیں ویلے زور لیسو ہی سہی۔ ہیں؟ اچی آکھو چا سبحان اللہ۔ اللہ اکبر۔ میرا سوہݨا محمد کریم صلی اللہ علیہ وسلم، او ݙیکھ حضرت ابو بکر دے گھر شادی دا پیغام پئے بھیجیندن۔ سبحان اللہ۔ ہیں؟ شادی دا پیغام پئے بھیجیندن۔ اور یاد رکھائے، سوہݨے نبی سئیں دی شادی ہووے، اللہ دے نبی دی شادی ہووے، اللہ دے نبی دی بیٹی دی شادی ہووے۔ سبحان اللہ۔ فرش تے نہیں تھیندے، اے فیصلے عرش تے تھیندن۔ ہیں؟ نبیاں دے شادیاں دے فیصلے ہی عرش تے تھیندن، فرش تے نہیں تھیندے۔ اللہ اکبر۔ اللہ دا نبی شادی کریندے اللہ دی مرضی نال، کتھائیں پیغام نکاح بھیجیندے تاں اللہ دی مرضی نال۔ اڄ حضرت ابو بکر صدیق دے گھر اللہ دے پیغمبر نے پیغام نکاح بھیجے۔ ہݨ آپ سوچ، اللہ دے پیغمبر نے ابو بکر دے گھر جو پیغام نکاح بھیجے، اپݨی مرضی نال بھیجے یا اللہ دی مرضی نال بھیجے؟ ٻولو یا سارے، ٻولو، ٻولو۔ اللہ فرمیندن، نبیاں کوں سنوریندا وی میں آں، پڑھیندا وی میں آں، تربیت وی میں کرینداں، نبیاں کوں سنبھلیندا وی میں آں۔ سبحان اللہ۔ اللہ دے نبی دی خوشی وی ہوندی ہے تے اللہ دی مرضی نال ہوندی ہے۔ بی بی خدیجہ نال شادی ہوئی ہے، اللہ دی مرضی نال ہوئی ہے۔ جے بی بی عائشہ نال شادی ہوئی ہے تے اللہ دی مرضی نال ہوئی ہے۔ اللہ اکبر۔ اور اماں عائشہ دا تذکرہ ایں واسطے ٻیٹھا کرینداں، اوویں تاں ازواج مطہرات ساݙیاں ساریاں میری ہن۔ ہیں؟ نبی دیاں گھر والیاں، مومنات دیاں، مومنین دیاں اماں ہن، ماواں ہن۔ ایویں ہے یا نہ؟ لیکن عائشہ اینجھی ساݙی اماں ہے، اللہ نے ایکوں بݨایا ہی سوہݨے محمد واسطے۔ ایکوں تاں پیدا کیتا ہی اللہ نے صرف اور صرف سوہݨے محمد کریم واسطے۔ ہیں؟ یا نساء النبی، یا نساء النبی، او نبی دی گھر والیو، سبحان اللہ۔ اللہ ڳالھیں کریندے نبی دی گھر والے نال، آکھو سبحان اللہ۔ ہیں؟ ازواج دی شان کتنا بلند و بالا، کتنا اعلیٰ۔ اللہ فرمیندے نے، یا نساء النبی، او نبی دی گھر والیو، نبی دا بستر بݨݨ والیو، نبی دے کپڑے دھووݨ والیو، نبی کوں روٹی کھواوݨ والیو، سبحان اللہ۔ لستن کأحد من النساء، ساری کائنات دیاں عورتاں ہک پاسے تہاݙی عظمت دا مقابلہ نہیں کر سڳدیاں۔ اللہ اکبر۔ ازواج مطہرات، مطہرات، لقب کیݙا سوہݨا ہے، سبحان اللہ۔ میں آکھاں ازواج مطہرات، نبی دا گھر والیاں، ازواج مطہرات۔ صوفی آکھے ازواج مطہرات، حاجی آکھے ازواج مطہرات، ہیں؟ ان پڑھ آکھے ازواج مطہرات، پڑھیا لکھیا آکھے ازواج مطہرات، فرشی آکھن ازواج مطہرات۔ سمجھدے نہیں پئے میں جیڑھی ڳالھ ٻیٹھا کراں؟ ہیں؟ توں رو تے بھاویں پٹ، ازواج مطہرات، سبحان اللہ، ہیں؟ فرشی بھی آکھن ازواج مطہرات، عرشی بھی آکھن ازواج مطہرات، سبحان اللہ۔ جبریل بھی آکھے ازواج مطہرات، اسرافیل بھی آکھے ازواج مطہرات۔ اعلیٰ، ہیں؟ اللہ نے اپݨے نبی کوں ہر شے اعلیٰ ݙتی۔ اللہ اکبر۔ ازواج بھی اعلیٰ، اصحاب بھی اعلیٰ، اولاد بھی اعلیٰ، ہیں؟ بچے بھی اعلیٰ، بچہ بھی اعلیٰ۔ اللہ اکبر۔ اللہ دے نبی نے کئی شادیاں کیتے۔ اے شادیاں وچ وی، نبی دے شادیاں وچ وی ساݙے واسطے نمونہ ہے۔ ہیں؟ کہیں دی گھر والی ٻڈھڑی ہے، نبی دی سیرت پڑھے۔ کہیں دی گھر والی جوان ہے، نبی دی سیرت پڑھے۔ کہیں دی نبی دی گھر والی مطلقہ ہے، نبی دی سیرت پڑھے۔ کہیں دی گھر والی بیوہ ہے، نبی سئیں دی سیرت پڑھے۔ سبحان اللہ۔ کہیں دی گھر والی خاندان دی ہے، نبی سئیں دی سیرت پڑھے۔ کہیں دی گھر والی خاندان کنے ٻاہر دی ہے، نبی سئیں دی سیرت پڑھے۔ سبحان اللہ۔ ہیں؟ اللہ اکبر۔ چھوٹی ہے، نبی سئیں دی سیرت پڑھے۔ عمر اچ وݙی ہے، نبی سئیں دی سیرت پڑھے۔ سبحان اللہ۔ ہیں واسطے نبی سئیں دیاں شادیاں ہن۔ سمجھے؟ تاکہ تیرے میرے واسطے نمونہ بݨ ونڄے۔ اللہ دی قسم، اینجھی کامل زندگی، پاکیزہ زندگی، سوہݨی زندگی کہیں دی نہیں جتنا آمنہ دے لال دی سوہݨی زندگی۔ لیکن انہیں سارے ازواج مطہرات وچوں عائشہ سب توں اعلیٰ۔ سبحان اللہ۔ حضرت ابو بکر سئیں اپݨی بیٹی کوں، چھوٹی بیٹی، معصوم بیٹی، ہتھے نال پکڑ کے ٹریندے ودن۔ ہیں؟ اپݨے آنگن اچ کھݙیندے ودن، جھولی اچ پا کے کلمہ سکھیندے ودن۔ سبحان اللہ۔ سینے نال لا کے کلمہ پڑھیندے ودن، انگلی پکڑ کے اپݨے گھر دے صحن دے اندر ٹریندے ودن۔ تقدیر مسکرا کے آہدی اے، صدیق، اے بیٹی تاں تیری اے، اے عزت محمد مصطفیٰ دی۔ اللہ اکبر۔ صدیق، اے بیٹی تاں تیری اے، پر اے زینت صحن مصطفیٰ دی۔ سبحان اللہ۔ اچی آکھو نا ذرا، سبحان اللہ۔ ہیں؟ اللہ اکبر۔ جیڑھی جھولی دے اندر، جیڑھی جھولی دے اندر اللہ نے محبوب کوں سماوݨا ہا، اوں جھولی دے اندر پہلے اللہ نے صدیقہ بھیجی ہے۔ سبحان اللہ۔ اچی اچی آکھو چا سبحان اللہ۔ اللہ اکبر۔ پلدی بڑھدی اللہ دی طرفوں جبریل علیہ السلام تشریف گھنن تے تصویر لپیٹ کے، سبحان اللہ، تصویر لپیٹ کے۔ وݙے سارے ہوئے، سیاݨے تھی ہوئے۔ اچی آکھو سبحان اللہ۔ اچی آکھو چا سبحان اللہ۔ شوق نال آکھو سبحان اللہ۔ هذه امرأتك، سبحان اللہ۔ هذه، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے تہاݙی ہووݨ والی گھر والی ہے۔ ہیں؟ شادی کرݨی ہے نا میں، اماں کوں آکھساں، ونڄ، او میرے واسطے رشتہ تے پسند کر آ، ݙیکھ آ۔ کتھائیں اماں رشتہ پسند پئی کریندی ہے، کتھائیں ابا رشتہ پسند پیا کریندے، کتھائیں بھیݨیں رشتہ ݙیکھݨ ڳیاں ودن، ہیں؟ کتھائیں بھرا رشتہ پسند پئے کریندن۔ تے اڄ تصویر بھیج کے، جبریل علیہ السلام کوں بھیج کے، تصویر ݙکھا کے اللہ فرمیندن، میرا محبوبا، اے تیݙے واسطے میں رشتہ پسند کیتے می۔ مکے ٻیٹھو یارا، اچی آکھو سبحان اللہ۔ ہیں؟ اوئے میری دھی دا رشتہ ہووے، میں پسند کریساں، تہاݙی دھی دا رشتہ ہووے، تساں پسند کریسو۔ صدیق دی دھی دا رشتہ اللہ دے نبی واسطے اللہ نے آپ پسند کیتے۔ ول تصویر بھجوا کے رشتہ پسند بھی کروائے۔ سبحان۔ ہیں؟ اللہ اکبر۔ میرا ایمان ہے، عقیدہ ہے، اللہ دی قسم، جیڑھی خدا دی پسند ہے، اوہا مصطفیٰ دی پسند ہے، جیڑھی مصطفیٰ دی پسند ہے، اوہا صدیق باصفا دی پسند ہے۔ ہیں؟ توں مار ٹکراں، توں مار مٹی اچ سر، توں مٹی سر اچ پا، سمجھے؟ اللہ اکبر۔ اللہ نے اپݨے حبیب واسطے عائشہ صدیقہ دا رشتہ منتخب کر کے دنیا کوں ݙسے، او لوگو، جیویں خدا دی خدائی اچ مصطفیٰ سب توں اعلیٰ، خدا دی خدائی اچ عائشہ سارے عورتیں کنوں اعلیٰ تے افضل۔ میری کائنات اچ مصطفیٰ دی مصطفائی دا مقابلہ بھی کوئی نہیں کر سکدا، تے عائشہ دی طہارت دا بھی خدا دی خدائی اچ کوئی مقابلہ نہیں کر سکدا۔ اللہ اکبر۔ انہیں دی شادی سادی ݙیکھو۔ ولا شادی میں عرض ٻیٹھا کریندا اینجھی ہے جو فرش کنوں عرش تک دھماں مچا کھڑے۔ لیکن سادی کتنا ہے؟ سبحان اللہ۔ پیغام نکاح، پہلے ایہو ہوندے نا، پیغام نکاح۔ ہیں؟ پیغام نکاح تھی ڳئے، پہنچ ڳئے۔ زیادہ تگ و دو نہیں کرݨی پئے ڳئی۔ تھوڑی ہی دیر دے بعد حضرت ابوبکر فرمیندن جو اللہ کوں پسند ہے، اللہ دے رسول کوں پسند ہے، ابوبکر کوں بھی پسند۔ سبحان اللہ۔ توجہ، توجہ ذرا۔ ہیں؟ ہائے ہائے۔ نوجوان ٻچی عائشہ صدیقہ تے کئی کئی وت ایجڑی زبان کڈھی ودن تے قلم چلا کے تے کتاباں تے صفحے برباد کیتی ودن۔ ہے سی 9 سال دی جو ہائی، او نبی سئیں نال شادی کیویں تھی ڳئی؟ وے توں پہلے اپݨی ماں دا پتہ تے کر، توں اپݨی دھیریں بھیݨیں دے تاریخ دا، نکاح دا پتہ کر۔ سمجھے؟ عائشہ اماں تے تحقیق بعد وچ کریں۔ ہائے ہائے۔ کیویں تھی شادی تھئی ہوسی؟ اللہ دا قرآن آہدے، إذ قالت امرأة عمران رب إني نذرت لك ما في بطني محررا۔ ٻچہ منگیا ہانے، میں اللہ ٻچی چا ݙتی ہے، سبحان اللہ۔ ول اوں ٻچی دی میں اللہ آپ تربیت کیتی ہے، فتقبلها ربها بقبول حسن وأنبتها نباتا حسنا۔ او ݙیکھ بی بی مریم ہے، سبحان اللہ۔ مہینے دی ہے، اللہ نے تربیت کیتی ہے، مہینے دی لڳدی سال دی ہے، سبحان اللہ۔ تربیت، نشو و نما جو غیر معمولی ہے، ہیں؟ اللہ نے اینجھی تربیت فرمائی ہے، اینجھی نشو و نما فرمائی ہے، سال دی ہائی تاں 5 سال دی لڳدی۔ تے بی بی مریم دی نشو و نما اگر غیر معمولی ہے تاں اللہ اپݨے حبیب واسطے عائشہ دی نشو و نما بھی غیر معمولی طریقے تے کر سڳدے یا نہیں کر سڳدا؟ ٻولو یار۔ ہیں؟ او تاں بی بی مریم ہے، جئیں ہک نبی دی اماں بݨݨے، اور اے بی بی عائشہ ہے، جئیں آمنہ دے لال دی، امام الانبیاء دی گھر والی بݨݨے۔ ہیں؟ اوندے نام دا ذکر قرآن دے اندر، بی بی مریم دے نام دا ذکر قرآن دے اندر، عائشہ دی عظمت تے شان دا ذکر قرآن دے اندر۔ سبحان اللہ۔ اچی اچی آکھو جا سبحان اللہ۔ وے اللہ نے پیدا ہی سوہݨے محمد واسطے کیتے۔ عائشہ دی نشو و نما ہی اللہ نے غیر معمولی طریقے تے کیتی۔ وأزواجه أمهاتهم۔ اے نبی دی گھر والی تیݙی اماں ہے، اماں دے خلاف بک بک نہ کریں، حرامی سݙیسیں۔ حلالی ماواں دی عزت کریندن، سبحان اللہ۔ حلالی ماواں دی عزت کریندن۔ اللہ دا قرآن آہدے، ہک تیݙی اے ماں ہے جئیں تیکوں ڄݨے، ایندے تاں نسب وچ شک تھی سڳدے، ایندی تاں، اللہ اکبر، پاکیزگی تے پاک دامنی وچ شک تھی سڳدے، لیکن جیڑھی اماں عائشہ، روحانی اماں، قرآنی اماں، سبحان اللہ۔ ݙیکھو، اللہ آکھے اماں ہے۔ ہو ہو، ہݨ اتنا وقت نہیں، بکھ ستائی ٻیٹھی، آکھو سبحان اللہ، اچی اچی آکھو سبحان اللہ۔ ہیں؟ ہک ویلھا آ ڳئے سوہݨے نبی سئیں، برات بݨا کے، دلہا بݨ کے ابوبکر دے در تے ویندے پئے، آکھو سبحان اللہ، اچی آکھو جا سبحان اللہ۔ ہیں؟ اللہ اکبر۔ اللہ نے عقیلہ تاں بݨایا ہی ہا نا بی بی عائشہ کوں، عفیفہ تاں بݨایا ہی ہا بی بی عائشہ کوں، معلمہ کائنات تاں بݨایا ہی ہا بی بی عائشہ کوں۔ اللہ اکبر۔ اے ابوبکر دی دھی ہے، ابوبکر دے ہتھ اچ ہے۔ اڄ سوہݨا نبی سئیں ویندا پئے، گھر والی بݨا کے اپݨے ہتھ اچ ہتھ گھن کے ولا گھر آندا پئے۔ آکھو سبحان اللہ، اچی آکھو جا سبحان اللہ۔ پہلے عائشہ دی نسبت صداقت نال، اڄ عائشہ دی نسبت نبوت نال۔ او ݙیکھ برات ویندی پئی ہے، آکھو سبحان اللہ۔ برات ویندی پئی ہے۔ رتیاں پیلیاں مرچاں کائنی نال۔ سبحان اللہ۔ نبی سئیں دی برات ویندی پئی، لمبیاں چوڑیاں گاݙیاں کائنی سوہݨے نبی سئیں نال۔ سادی سادی شادی ہے کائنات دے امام دی، کائنات دے مکھݨ دی۔ سبحان اللہ۔ جیندے اتے فرشی عرشی رش کھڑے کریندے، نوری تے ناری۔ اللہ اکبر۔ لیکن سادی سادی کتنا ہے؟ سبحان اللہ۔ ہیں؟ او ݙیکھ، میرے ݙیکھ، میرے، سبحان اللہ۔ براتی کون ہن؟ جیڑھے نبی سئیں دے جماعتی ہن نا، اوہے سوہݨے نبی سئیں دے براتی ہن۔ ہیں؟ جیڑھے، ہاں، او تاں کلمہ پڑھݨ نہ پڑھݨ دی وجہ کنے چاچے ہی ہک پاسے تھئے کھڑے۔ ہیں؟ اے تھیندا رہندے۔ اساں سارے کوں چھوڑ سڳدے ہیں، کلمہ نہیں سے چھوڑ سڳدے۔ اساں سارے کوں چھوڑ سڳدے ہیں، پر اللہ دا قرآن نہیں سے چھوڑ سڳدے۔ سب کچھ چھوڑ، سارا رسماں چھوڑ سڳدے ہیں، پر شریعت نہیں سے چھوڑ سڳدے۔ مسلمان رسماں تے ریتاں دے عادی، مسلمان رسماں تے ریتاں دے عادی، بھلا رب شریعت بھلی مصطفیٰ دی۔ اللہ اکبر۔ برات پہنچ ڳئی سوہݨے ابوبکر دے در تے۔ آکھو نا سبحان اللہ، اچی آکھو چا سبحان اللہ۔ میں ڳل کراں تے ولا مکاواں، آکھو نا ذرا سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا، اللہ اکبر کبیرا، والحمد للہ کثیرا۔ میرے در تے برات آوے۔ وے ابوبکر کتنی عظمت والا، ساری کائنات سوہݨے نبی دے در تے، تے نبی دولہا بݨ کے ابوبکر دے در تے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کہیں ویلے دولہا بݨ کے اور کہیں ویلے ہجرت دا رفیق بݨاوݨ واسطے ابوبکر دے در تے۔ اللہ۔ تے گھر برات پہنچے نا، پچھے او جیڑھا ہوندیاں ہن، او ٻالڑی دیاں، نکڑی ٻالڑی دیاں سہیلیاں، او کٹھا تھی وے، ول او کئی ڳاوݨ تے کئی ول سہرے شروع کر ݙیندے۔ ہیں؟ تے ذرا ہݨ تصور کر، او منظر کینجھا سوہݨا منظر ہوسی۔ ہیں؟ او منظر کینجھا سوہݨا منظر ہوسی۔ تیکوں ݙے۔ پتی مٹھا کرے۔ اچی آکھو سبحان اللہ۔ اے میں پھر ہی ݙیندے۔ اچی آکھو سبحان اللہ۔ اچی، اچی آکھو چا سبحان اللہ۔ بابا رہݨ ݙے۔ آہو، اڳے مجمع میں کوئی اینجھا ملے جیڑھا تھکا ترٹا بکھا ہی نال۔ ہیں؟ تساں کھائے ہو؟ ہاں، کتنے تو کھلدے ٻیٹھو۔ ایویں نہیں میں اٹھی ڳئی۔ اللہ اکبر۔ اچی آکھو سبحان اللہ۔ ہک اے ڈڈھ دا درد ماری ٻیٹھے، یا میاں صاحب بھی اپݨا مار۔ اچی آکھو سبحان اللہ۔ اللہ، کیا ٻیٹھا آدمی، ݙیکھو سارے رب تروڑا سٹے تساں۔ ہیں؟ اللہ، اچی آکھو چا اللہ، محبت نال آکھو اللہ۔ ہیں؟ تے او ݙیکھ اڄ بی بی عائشہ دیاں سہیلیاں، سبحان اللہ۔ میرا تصور، میرا تخیل آہدے جو چھوٹیاں چھوٹیاں ٻچیاں، ہیں، 9 سال دی تاں بی بی عائشہ ہے، تے انہیں کٹھے تھی کے کیا آکھیا ہوسی؟ مرحبا، مرحبا۔ بھئی، ایہو تاں آکھو چا اچھا میرے کٹھے سارے۔ ہیں؟ جی، او مارکا ہویا تے ایویں وال ہی کھس کے نہ آوݨ۔ سمجھے؟ 10 روپے ݙیوݨ دے بہانے تے پتہ نہیں کیا کیا کرن۔ اچی آکھو چا سبحان۔ اڄ میرے نال ایہو تے مل کے آکھو چا مرحبا، مرحبا۔ کوئی زبان خالی نہ رہے۔ سوکھا لفظ ہے، مرحبا، مرحبا، ہر طرف ہے صدا۔ مرحبا، مرحبا، ہر طرف ہے صدا، تیرا شوہر بنا ہے حبیب خدا۔ ہو مبارک تجھے، ہو مبارک تجھے حضرت عائشہ، تیرا شوہر بنا ہے حبیب خدا۔ مرحبا، مرحبا، ہر طرف ہے صدا تیرا شوہر بنا ہے حبیب خدا۔ جن کا اعلیٰ معطر ہے نازک بدن، جن کا اعلیٰ معطر ہے نازک بدن، مشک و عنبر سے بڑھ کے لعاب دہن۔ جن کا اعلیٰ معطر ہے نازک بدن، مشک و عنبر سے بڑھ کے لعاب دہن۔ جن کا اسم محمد ہے روح کی غذا، جن کا اسم محمد ہے روح کی غذا۔ مرحبا، مرحبا، سارے پڑھو تاں۔ مرحبا، مرحبا، ہر طرف ہے صدا، تیرا شوہر بنا ہے حبیب خدا۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ ہݨ عائشہ، پہلے ابو بکر دی بیٹی، ہݨ سوہݨے محمد دی گھر والی۔ پہلے ہتھ صداقت والے، ہݨ نسبت بݨ ڳئی نبوت نال۔ سبحان اللہ۔ ہݨ بسترا بݨ ڳئی سوہݨے نبی دا، ہݨ حرم بݨ ڳئی سوہݨے نبی دا، ہݨ گھر والی بݨ ڳئی سوہݨے نبی سئیں دی۔ سبحان اللہ۔ ہیں؟ عائشہ کتنا پاکیزہ۔ اللہ فرمیندن، والطیبات للطیبین والطیبون للطیبات۔ میں پاکیزہ مردیں واسطے پاکیزہ عورتاں چݨین۔ سبحان اللہ۔ محمد کتنا پاکیزہ، محمد دی عائشہ کتنا پاکیزہ۔ سبحان اللہ۔ گندی مکھی نہیں ٻہݨ ݙتی سوہݨے نبی سئیں دے چہرے تے یا کہیں جسم دے کہیں عضو تے، کپڑے دے کہیں حصے تے گندی مکھی نہیں ٻہݨ ݙتی اللہ پاک۔ تے عائشہ کتنا خوش نصیب ہے، جیڑھی نبی دا بسترا بݨ ڳئی، ہیں؟ جیڑھی نبی دا حرم بݨ ڳئی۔ کݙے کݙے میں ونڄاں، عمرے تے میں ڳیا ودا ہمی۔ اے حاجی غلام یاسین صاحب وی نال ہے، سبحان اللہ۔ ہیں؟ حاجی صاحب، حاجی محمد عیسیٰ صاحب نال، مولوی محمد کلیم صاحب وی نال۔ نبی سئیں دے روضے تے کھڑے ہیں۔ اللہ اکبر۔ میں ݙٹھم ہک بندہ اتھے ہی کھڑا کھڑا پڑھدے۔ سݨاواں چا تہاکوں؟ ہیں؟ آہدے حبیب خدا کا جو در مل گیا ہے۔ نبی سئیں دے دروازے تے، روضہ مبارک تے۔ اچی سبحان اللہ سݨیندو تاں میں اڳلا جملہ سݨینداں۔ میں تے نہیں سݨا۔ سارے سݨو، سارے۔ آہدے حبیب خدا کا جو در مل گیا ہے، حبیب خدا کا جو در مل گیا ہے، مجھے امی عائشہ کا گھر مل گیا ہے۔ حبیب خدا کا جو در مل گیا ہے، مجھے امی عائشہ کا گھر مل گیا ہے۔ ہیں؟ تیری دھی دی شادی، میری بیٹی دی شادی، میں ݙاڈھا سوہݨا کمرہ بݨوائے، ݙاڈھا سوہݨا بنگلہ بݨوائے، ݙاڈھی سوہݨی کوٹھی لکھوائی ہے۔ ہیں؟ اماں عائشہ، تیری قسمت توں قربان، تیݙا کوٹھا کینجھا ہے؟ سبحان اللہ۔ تیݙا کمرہ کینجھا ہے؟ اللہ اکبر۔ میں ساری دنیا دے بنگلے تے کوٹھیاں گھول گھتاں، سوہݨے اماں عائشہ دے حجرے تے، اماں عائشہ دے گھر تے۔ ہیں؟ اللہ اکبر۔ آخری ویلھا ہے، آخری ویلھا۔ میں ہݨ کݙے کݙے ونڄاں؟ آخری وقت ہے، سݨو وے لوگو، آخری وقت ہے سوہݨے نبی سئیں دا۔ عزرائیل علیہ السلام گھر تشریف فرما ہن، اللہ دی اجازت نال آیاں تے تہاکوں اللہ دی ملاقات کراوݨی ہے اور تہاݙی اجازت نال۔ سبحان اللہ۔ اچی آکھو سبحان اللہ۔ دنیا تے پسند کرو، دنیا تے رہو، جے اللہ دے ہاں آوݨ چاہو تے ہݨ اللہ ہی تہاݙا مشتاق ہے۔ اللہ اکبر۔ اللہ دے سوہݨے نبی فرمیندن، توجہ ہے تہاݙی؟ یہی منہ تو، ہیں؟ ہائے ہائے، اللہ دے سوہݨے نبی فرمیندن، اللہ، تیݙے آوݨ دو بھی میں مشتاق ہاں، تیݙی ملاقات دا مشتاق ہاں۔ میکوں اتھاں راہݨ پسند نہیں، میں جنت وچ راہݨ پسند کرینداں، لیکن میݙا سوہݨا رب آ، اے میکوں اپݨی گھر والی دا حجرہ چھوڑݨ وی پسند نہیں۔ میکوں عائشہ دا حجرہ چھوڑݨ وی پسند نہیں۔ اللہ فرمیندن، میݙا محبوب، سبحان اللہ، جیڑھی تیݙی پسند ہے، اوہا میݙی پسند ہے۔ اگر اماں عائشہ دا حجرہ تہاکوں چھوڑݨ پسند نہیں، ول میں جنت کوں اتھائیں بھیج چھوڑینداں۔ نہ، نہ، میں ہی اماں عائشہ دے حجرے کوں ہی جنت بݨا چھوڑیساں۔ تساں ہمیشہ بھی رہو، عائشہ دے حجرے وچ بھی رہو، تے ہمیشہ جنت وچ بھی رہو۔ گھر والیاں حضور سئیں دے ڈھیر سارے ہیں۔ تے عدل انصاف دا تقاضا اے ہے، دنیا دی زندگی وچ ہر گھر والی وچ، ہر گھر والی دے حجرے وچ بندہ وقت ݙیوے، ہیں؟ ہر گھر والی کوں وقت اپݨا ݙیوے۔ تے نبی سئیں دی سنت بھی ہے، ہر گھر والی کوں اپݨی زندگی وچ اللہ دے نبی نے وقت ݙتے، اللہ دے حکم دے مطابق ݙتے۔ لیکن عائشہ دا گھر، آکھو سبحان اللہ، زندگی اچ ہی رہ ڳئے، زندگی دے بعد تاں ولا اینجھا ڈیرہ لائے نے جو قیامت تک ڈیرہ لا چھوڑے۔ ہیں؟ قیامت دا ݙیہاڑا ہوسی، پھر کہو کیا ہے؟ میکوں گھر والے میکوں قرآن ݙتا، میں قرآن دی تلاوت کریندی ہاں۔ میݙے کولوں نماز دا سبق ہے، میݙے کولوں سخاوت دی دولت ہے، میݙے کولوں حج دی دولت ہے، میݙے کولوں عمرے دی دولت ہے، میݙے کولوں تقوے دی دولت ہے۔ تے جلے عائشہ دی واری آوسی، اللہ سئیں فرمیسن، عائشہ تیݙے کولوں کیا ہے؟ چابی چا ݙیسی اماں عائشہ، ہاں، اے میݙے حجرے دی چابی ہے، تے کھولو تالا۔ سبحان اللہ۔ ݙیکھو میݙے کولوں کیڑھی دولت، کہیں دے کولوں اینجھی دولت نہیں جیڑھی میں عائشہ کولوں دولت۔ سبحان اللہ۔ حجرہ تیرا امین خاص ہے ذات رسالت کا، بساط ارض پر ٹکڑا یہی ہے باغ جنت کا۔ اسی میں رحمت للعالمین رہتے تھے، رہتے ہیں۔ یہی حجرہ ہے جس کو گنبد خضرا بھی کہتے ہیں۔ اللہ اکبر۔ اللہ ساکوں سچی محبت نصیب فرماوے، سچا عشق نصیب فرماوے۔ دل تے چاہندے جو میں بیان کراں ٻیٹھا، محبوب دی سیرت مٹھی ہے، محبوب دا تذکرہ ٻولیندے نہیں وے۔ بس کرے نا ہݨ تاں اللہ پو۔ محبوب دی سیرت، محبوب دا تذکرہ، اللہ دی قسم، گلاب کنوں زیادہ خوشبودار ہے، شہد کنوں زیادہ مٹھا ہے، موتی کنوں زیادہ منزہ ہے۔ میں عرض کیتے، محبوب دی سنت دنیا و ما فیہا کنوں قیمتی ہے، اور محبوب دی سنت اتنا ہی سستی ہے۔ دین کوں ݙکھا نہ کر، سمجھے؟ نکاح کوں ݙکھا نہ کر، شادی دی تقریب کوں ݙکھا نہ کر۔ نکاح ݙکھا کریسیں، زنا سکھا تھیسی۔ زنا کوں رواج نہ ݙے، نکاح کوں رواج ݙے۔ محبوب دی سنت کوں اپنا، گھریں کوں نماز نال، عبادت نال، تلاوت نال آباد کر۔ اللہ دے سوہݨے نبی فرمیندن، المرأة اذا صلت خمسها، عورت چار کم کرے، چار کم، صلت خمسها، پنج نمازاں پڑھے، ہیں؟ واطاعت بعلها، اپݨے گھر والے دی اطاعت کرے۔ سوہݨے نبی سئیں اپݨی بیٹی حضرت علی دے حوالے کیتی ہے، فرمایا، بیٹی، جیڑھا میرے خاندان وچوں سب توں سوہݨا بچہ ہا، میں تیرا اوہو گھوٹ بݨائے می۔ سبحان اللہ۔ اور حضرت علی کوں فرمائے، علی، جیڑھی میری پیاری بچی ہئی، جگر دا ٹکڑا تیرے ہتھے حوالے کیتے نے، توں ایندے حقوق ادا کریں، اے تیرے حقوق ادا کرے۔ گھر والے کوں علیحدہ حقوق دا سبق ݙتے نے، گھر والی کوں علیحدہ سبق ݙتے۔ میری بیٹی، پہلے توں میری بیٹی ہاویں، ہݨ توں علی دی گھر والی۔ علی دی اجازت دے بغیر بیت اللہ دا طواف کرݨ ہی تیرے واسطے جائز نہیں۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، شان رسالت، شان صحابہ۔ حقوق ہی ادا کر۔ سمجھے؟ ہر ویلے ݙنڈا، ہر ویلے ݙنڈا چاتی کھڑے جوان، بلوچ بݨیا کھڑے۔ بلوچ کی تیݙی ݙٹھی پئی ہے، ہر ویلے ݙنڈا نہیں چویندا، کئی ویلے پیپسی مرینڈا ہی گھدی وڄے۔ سمجھے؟ ہاں۔ اللہ اکبر۔ توبہ، توبہ آکھے۔ میکوں ہک بلوچ آکھے، مولوی صاحب، میݙا مچھاں ݙٹھے نہیں؟ میں آکھے، یار، ݙٹھم تیرا جیاں 125 دا بریکاں ہوون۔ ہیں؟ آکھے، میں گھر جلے رہندا نا، میݙا وݙا رعب ہے، آکھے، وݙا رعب ہے میݙا۔ جلے میں گھر جیویں لت رکھیندا، ٻال ایݙے دڑے پئے ہوندن، ذال ایݙے لک ویندی۔ میں کہا، بندہ ہی ݙیݨ ہی نہ بݨ۔ بندہ بݨ کے ونڄ گھر، ݙیݨ بݨ کے نہ ونڄ۔ سبحان اللہ۔ اللہ بندہ بݨائے، ݙیݨ نہ بݨ۔ اے تے شکر ہے، ٻال نکڑے نکڑے شودے لک ویندن، پتہ نہیں منجھی ڳویں ٻدھیا کھڑا ہونا، او ادھر رسا تروڑوا ونڄن۔ جیندا حشر اے ہے، ٻال ابا گھر وچ داخل تھیوے، نکے ٻال کٹھے تھی ویندن، ابا، ابا کرن۔ ہیں؟ اے توں کیجھی بلا ہیں جو ٻال لک ویندن؟ اللہ اینجھا نہ بݨ۔ سوہݨے نبی سئیں مسکریندے ویندے ہن، سلام کریندے ہن۔ میکوں ہک بلوچ آکھے، حق گھر والی کوں سلام ہی کریندے؟ پر میں آکھیا، سلام کرݨ نال برکت تھیندی۔ سبحان اللہ دے سوہݨے نبی فرمیندے، گھر دے اندر داخل تھیوو، گھر کوئی نہ ہووے، ولا ہی سلام کرو۔ سلام کرݨ نال اللہ دی رحمت ہی وس پوسی، تہاݙے گھر وچ برکت ہی تھی پوسی، تہاݙے رزق وچ اللہ اضافہ کریسی۔ ساݙے کولوں اے ݙوہیں سنتاں چھٹ ڳئن، نہ مولوی بچا پئے، نہ تبلیغی بچا پئے، نہ صوفی بچا پئے، تے نہ بلوچ بچا کھڑے۔ ہیں، بلوچ تاں اوویں ماشاءاللہ، او تے ݙرا ہی پئے سارے کوں۔ تے صوفی تبلیغی اے 500 داݨے والی تسبیح چاتی ودے ودے۔ ہیں، وے حاجی صاحب نعیمی آہدا مدد صاحب۔ سارے، میں ہک مثال ݙیندا پیا، سمجھے؟ اے جو ڳئے، سر سٹی ڳئے، ایویں جیویں جنید بغدادی ودا ہوئے۔ او سارا ݙینہہ انتظار اچ گھر والا ہوسی کوئی، ہیں، کوئی دل لڳی دی ڳالھ تھیسی، کوئی ڳالھ بات تھیسی، کوئی حال حوال سݨسی، کوئی سݨیسی۔ اے تسبیح چاتی، ایندی تسبیح نہیں مکی رات دے 11 وڄے۔ ہیں؟ او کاوڑیا ڳئے، اے تسبیح چاتی۔ چپ، میں نال آویں، میں تازہ چلہ لا آیا۔ ہیں؟ اللہ اللہ، اے نا، اماں عائشہ فرمیندے، سوہݨے نبی سئیں دی سنت، آندے ہن گھر کھلدے، مسکریندے آندے ہن۔ اور نبی دی مسکراہٹ، آکھو سبحان اللہ۔ ہیں؟ اماں عائشہ فرمیندے، نبی سئیں مسکرا پویا، میکوں گمشدہ سوئی لبھ پوندی ہے۔ گمشدہ سوئی لبھ پوندی۔ اللہ اکبر۔ تیکوں کاوڑ لڳی کھڑی ہے تے توں ادھر جھلیج۔ ہیں؟ ہاں، کاوڑ آوے تے نماز تے آوے، کاوڑ آوے تے دین تے آوے۔ کاوڑ، ٻڈھی کاوڑی پئی ہے، ٻڈھڑ۔ توں وت نواں صوفی بݨ ڳئی۔ اے ہݨ تک شادیاں ساݙیاں وڄدیاں ہن، او سارا شادیاں اینجھاں، ہݨ توں نواں دین گھن آئی، ٻڈھی نہیں جھلیندی۔ جد ڳیا انہاں کہ مولوی صاحب، واسطہ قرآن دا ہے، اساں کتنا زور لائے، زور لائے سے ݙاڈھا، پر اساں منیندے ہیں، جوان ہی سارے منیندن، نویں من ڳئن، ٻڈھے من ڳئن، اے گھر والے ٻڈھیاں نہیں منیندیاں، عورتاں نہیں منیندیاں۔ وے، اے گانا بجاوݨا چنڳی شے ہویا، تیرے جنازے نال ہی گانا ہویا۔ سمجھے؟ تیرے جنازے نال گانا ویندا پیا ہویا۔ دول وجاوݨ چنڳی شے ہویا، تیری جنازے دی چارپائی اٹھی ویندی ہے، تے تیری جنازے دی چارپائی قبر تک تیرے تے دول کھڑا وجدا ہوئے۔ اتھاں دیکھی قرآن پڑھ، اوہو داخل کرے جیڑھا نمازی ہے، قرآن دا حافظ ہے۔ تیکوں جیڑھا کھڑا داخل کرے، اندر تیݙا نامہ اعمال کھلݨے، حافظ دا، نمازی دا، قاری دا نامہ اعمال نہیں کھلݨا، اندر تیݙا دفتر کھلݨے۔ نماز پڑھ، نماز پڑھ۔ میں حدیث بڑا سݨیندا، عورت پنج وقت نماز پڑھے۔ اوویں تاں اساں ہی کاوڑے کھڑے ہوندے، ٻانہہ جوان کنجی کھڑے، اڄاں روٹی نہیں پکی، اڄاں ناشتہ نہیں پکا، میں تاں دفتر ویݨے، دکان کھولݨی ہے، ورکشاپ کھولݨی ہے، میں تاں اتھاں ونڄݨا ہا، اڄاں تائیں روٹی نہیں پکائی، روٹی کوں دیر تھی ڳئی ہے تے سوٹی چھکی کھڑے۔ ہیں؟ اللہ اکبر۔ جے نماز نہیں سی پڑھی، کوئی پتہ کائے نہ دھی نماز پڑھدی ہے تے نہ گھر والی نماز پڑھدی ہے، نہ اولاد نماز پڑھدی۔ توں پڑھسیں تاں اوہی پڑھسن۔ ہائے ہائے۔ توں ساری رات سجدے کر، چکراں مار، اگر تیݙی نماز کوں ݙیکھ کے تیݙے چھوٹے معصوم ٻچے اگر ایہے ریاکاری دے سجدے کیتے چا، اللہ دی قسم، تے رب کوں ایہے سجدے پسند آ ڳئے، تیݙی ساری زندگی دی عبادت ہک پاسے، اے چھوٹے ٻچے دی جیڑھی تربیت کیتی ہئی، تیکوں ݙیکھ تے نماز کھڑے پڑھدن تے رکوع تے سجدے کھڑے کریندن، اے اللہ کوں اتنا پسند ہن جو ایہے تیری جنت دے داخلے دا ذریعہ بݨ پوسن۔ گھر وچ کوئی شے کائنی، فاقہ تے فاقہ ہے۔ او ݙیکھ بی بی فاطمۃ الزہرا ہے، حضرت حسن کوں سݙی کھڑی ہے، حضرت حسین کوں سݙی کھڑی ہے۔ آ میرا بیٹا، توں سڄے پاسوں کھڑ، توں کھٻے پاسوں کھڑ۔ حسن سڄے پاسوں کھڑے، حسین کھٻے پاسوں کھڑے۔ تے بی بی فاطمۃ الزہرا نماز دی نیت کر کے نماز کھڑی پڑھدی ہے، اور حضرت حسن اور حضرت حسین اماں کوں ݙیکھدے ہوئے نقل کھڑے کرن۔ او ہتھ اٹھیندی، اے ہتھ اٹھین، او ہتھ ٻدھیندی، اے ہتھ ٻدھین۔ او رکوع وچ ویندی پئی ہے، رکوع وچ ویندے پئے۔ او سبحان ربی العظیم پڑھدی پئی ہے، سبحان ربی العظیم پڑھدے پئے۔ او سبحان ربی الاعلیٰ پڑھدے پئے، اے سبحان ربی الاعلیٰ پڑھدی ہے۔ اللہ دی قسم، ولا ݙو رکعت نفل پڑھ کے جو ایویں دعا منگی نے، اللہ نے جنت دے پوشاکاں بھیج چھوڑے۔ ہیں؟ اللہ نے لباس ہی جنت دے بھیج چھوڑے۔ آ سوہݨے نبی سئیں دے دین کوں سینے نال لا تاں سہی، اللہ دی قسم، ول رزق وسدا ݙیکھیں۔ امتحان ہے، آزمائشاں ہن۔ المرأة اذا صلت خمسها، جیڑھی عورت پنج وقت نماز پڑھے۔ اللہ کرے ساݙے گھر، گھر والیاں، ساݙیاں بیٹیاں، ساݙیاں مہریں، ساݙیاں دھیریں پنج وقت دے نمازی بݨن۔ نمبر 1، نماز دی پابندی۔ پڑھسو؟ آکھسو؟ ہیں؟ اے سپیکر ہیوے چور، گھر پچھے میں۔ پنج وقت نماز۔ نمبر 2، اطاعت بعلها، اطاعت بعلها، اپݨے شوہر دی، اپݨے گھر والے دی فرمانبرداری کرے۔ سوہݨی بیوی، سوہݨی گھر والی او ہے، جیکوں گھر والا ݙیکھے تاں خوش تھی ونڄے۔ او ٻاہر ونڄے، اوندے مال دی حفاظت کرے، اوندی عزت دی حفاظت کرے۔ اللہ اکبر۔ حدیث پاک اچ آندے، سوہݨے نبی سئیں فرمیندن، گھر والا گھر والی کوں ݙیکھے تے خوش تھی پوے، گھر والی گھر والے کوں ݙیکھ تے خوش تھی پوے، کھل پوون نا، مسکرا پوون۔ اللہ سئیں ہنیں دی خوشی کوں ݙیکھ تے اللہ ہی عرش تے مسکرا پوے۔ ہیں؟ بیوی دے منہ وچ لقمہ ݙتی جا محبت نال، اللہ سئیں فرمیندن، ایہی عبادت ہے۔ ہیں؟ گھر والی ستی پئی ہے، ایں پاݨی دے چھٹے چا کے ہوندے منہ تے سٹے نہیں جا، اٹھی پوے نماز واسطے۔ او اٹھی پئی ہے نماز تے۔ ہیں؟ اینکوں ݙٹھے، اے خوش تھی پئی، اینکوں ݙٹھے تے او خوش تھی پئی۔ اللہ ہی خوش تھی پوے۔ آکھسو نماز دا؟ چھٹے نہ سٹائے پاݨی دے، متاں ونڄ کے چھٹے سٹݨ شروع کر ݙیو، آکھو مولوی دی تقریر سݨائے۔ سمجھے؟ او نہ ہووے تے تساں چھٹے سٹو تے اݙو وت۔ مزاج ݙکھائے پہلے، مزاج۔ سبحان اللہ۔ پنج وقت نماز دی پابندی کرے، واطاعت بعلها، اپݨے گھر والے دی اطاعت تے فرمانبرداری کرے، واحصنت فرجها، اپݨی عزت دی حفاظت کرے۔ توں آہدیں برش کرے، ہیں، کریماں ملے، او بھی کریم تے او بھی کریم، ایبا کچن تے ایبا کھاݨا تے ایں تے فلاں، ہیں، قورمہ تے بریانی۔ توں انہیں چیزیں دے واسطے ودی سوچیندا۔ اللہ دا قرآن سوچیندے تے تیری گھر والی دی عزت سوچیندے، غیرت سوچیندے، حیا سوچیندے۔ اللہ اکبر۔ گھر والے دی عزت دی حفاظت کرے، اپݨی عزت دی حفاظت کرے۔ اور چوتھے نمبر تے حضور فرمیندن، وصامت شہرها، رمضان شریف دے روزے رکھے۔ فلتدخل من ای ابواب الجنۃ شاءت، جنت دے اٹھے دروازے ہیندے واسطے کھلے کھڑے۔ اللہ ساکوں سچی عقیدت نصیب فرماوے، سچی محبت نصیب فرماوے، سچا عشق نصیب فرماوے۔ اللہ ہر کہیں کوں خوشیاں نصیب فرماوے، ہر مسلمان دے گھر کوں خوشیاں والا گھر بݨاوے۔ ہیں؟ ہݨ اچے اچے ہتھ کھڑے کرو ہاں، جیڑھے خوش تھئے ٻیٹھو۔ ایں تقریب تے خوش ہیوے؟ ہیں؟ اڄ عزم بالجزم کرو، اساں شاید ایویں کریسوں۔ کنجر نہ نچویسوں، کنجریاں نہ نچویسوں، اپݨا مال حلال کریسوں، حرام نہ کریسوں۔ اللہ ساکوں وسعت والا حلال رزق ہی ݙیسی، طیب رزق ہی ݙیسی، وسعت والا رزق ہی ݙیسی۔ زندگی باقی، پھر ملاقات باقی۔ وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔